जेडीमल सामान घर पो तो मनी तैयार थे पई तो वे बचड़ा प्या माँ के चवन है बाहरों पे बुधा चवन प्या अम्मा यो की राज असाजी संभाल लधिया असा क्या मजू दिहाड़े पांजे नाने मोहम्मद करीम वटे उन्हें जी जरूर सुफारिश करना सी ضرور ان کی سفارش کرداسی جے اسا یتیمن دی پرگھور لدھی ہاں پو دعاؤں پیا گھرن پو ماں بھی خوش تھس بس وہ حج وارو صبر رقم انہیں بیوہ عورت انہیں یتیم بچن دے متھا خرچ کرے چھو ایو سو مکھا عمل ہے لسال تھیو چدا پو تو کے مبارک ہو جے جو تو کے گھر بیٹھے چھلکا جن جو ثواب رب نہیں چھو تجھے صدقے تجھو یو عمل رب کے اڑو بنی ویو جو تجھے کرے رب چھن لکھن حاجن جا حج قبول کرے چھڑیا او مجھا پری پیارا غریبن جی سنبھال لاؤ مسکینن جی مدد کر بیواہن جی مدد کر یو تجھے لائے حج بھی آئے تا عمرے جو اجر بھی آئے او مجھا پری پیارا ساں کے دین یہ تو سکھارے تا حلیبن جی غریبن جی سنبھال لاؤ حلیبن جی مسکینن جی مدد کیو تا رب بھی تمہاں دو راضی تا مدینے وارو میر بھی راضی تھی ویندو صلی اللہ علیکہ یا वरी वापस न वरणो थई करे वठ जे की करेणो थई वरी वापस न वरणो थई हिसाब किताब थियणो थई सारे सब साब डियणो छडे دار دنیا کے قبر دینے ٹھلنو آ چھڑے ان دار دنیا کے قبر دینے ٹھلنو آ اتے نئی دھوڑ میں وجندئی سامیہ میں بنے سمنو آ او نکو سنگتی نکو ساتھی نکو پیو ماں کم دین دئی بھجی بیزار بائر تین دئی تو کھے یکے سر سور سینو آ چھڑے ندا دنیا کے قبر دینے ٹھلنو آ جو صلی اللہ علیہ یا صلی اللہ علیہ یا رسول پیارا رب تو کے دولت دنی رب تو کے عزت دنی رب تو کے پیسو دنو رب تو کے بنی بارو دنو تا تو اللہ جے رستے میں خرچ کر غریبن جی سنبھال لو مسکینن جی مدد کر بلا جے مدد کئی تو ان کے ایزائے تا نا ان جا حق تا نا کھاؤ نا غریبن سا ظلم تا نا کر نا پرائی شے تا نا پھبائے نا
غریب کے خبر نہ پئی چوری تو کھے پھبی وئی پر اوہ دیارو یاد کر جنے واحد القہار جے گیا یا مطب لسرائر قرآن تو فرمائے یا مطب لسرائر جنے کچھا راز پدھرا تھی پوندا لکیا لگا لیوں ظاہر تھی پوندیوں جنے مانن کا لکی لکی تو دو گناہ کیا اب دیکھے خبر نہ پئی ابے کے خبر نہ پئی اوڑے پاڑے کے خبر نہ پئی پر رب العالمین تسمیم بصیر دسن وارو آ کیا مجھے دیارے میں یوم تبل سرائر اوے کچھوں گالیوں تجھو سب نہیں دے گیا ظاہر کہیوں بھی نہیں بدائے انہیں دیارے کیڑو جواب نہیں دے او مجادا پرائی دیے جی وٹ بھی نکھن پراؤ سوئے جو دھاگو بھی بنا موکل جے نکھن پراؤ گنو بھی نکھا پرائی پلی بھی نپٹے پرائے ساگ جو گنر بھی نپٹے کھا جو کیا مجھے ریارے میں انہیں جو بھی تو کھا پچھانو تھیانو مجھے سونے سردار فرمایو مدینے وارے تاجدار فرمایو تجے کو لندن جتری پرائی کاٹھی ابا ڈندڑ وڈو آ ڈلائے ڈندڑ وڈو ہوں تو ڈندڑ جیتری پرائی کاٹھی ناحق پھبائے تو تو انہیں جے پاداش میں انہیں جے سزا میں انہیں کے جہنم جی بائے میں اچھلائے ہوئی جو